السلام عليڪم guys welcome to new vlog. دوستو هي ڏسو ٿا اڄ منهنجو جيڪو چچو آ سو وڏي مستي ۾ آ ۽ الائي ڇا هن کي ٿي ويو آ بس صبح سان اڏڻ اڏڻ ئي ٿو ڪري ڏسو مان هن کي جهلي بيٺو آ رڳي پر الائي ڇا ٿي ويو اٿس معنيٰ چئي ٿو مان اڏان. اوهان السلام عليڪم. اوهان سان وارو يار ويٺو آ. اڄ ته سائين وڏو مال هوندس اڄ ته پئسا رکيا هوندئي. هميشه ويچاري جي انسلٽ ٿي ٿئي اڄ پئسا ضرور هوندس سائين اسان سمجهيائون پئسا آهن ڪڍ 5000 جو نوٽ ڏيکار اڄ پٽ 5000 جو نوٽ ڏسان ڪٿي اٿئي ڪٿي اٿئي. ها آهن. اڙي اڙي ته کيسو ئي ڪونه اٿس يار هي ڇا آهي ڪاٿي کيسو. گهر وڃي ڏس. ابا تون نه ڏسين نه هل شاديون گهڻيون ڪندين. ڏسي ته ڇڏيون اٿئي نه. اڇا پاڻ ۾ مائٽن ۾ آهن نه. ها پوء يار توکي پئسا ڇو نٿا ڏين يار ڇو نٿا ڏيوس پئسا. کڻ پئسا ڏسان کڻ هليا کڻ ڏسان اچ کڻ هتان کڻ اچ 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 کڻ ڏسان تنهنجي هلي ٿي ڏسان تنهنجي هلي ٿي پئسا کڻي سگهين ٿو ها ڏي ڏسان مون کي سائين ڏسان ڏئي سگهين ٿو. دوستا هاڻي تون نه ڏنا آهن مان وڃان ٿو گهر پوء سڀاڻي پاڻ ملنداسين صحيح آ مان کڻان 500 ته کڻان نه ڪو مسئلو ته ناهي نه. گهرون ڪڍندئي ته نه ني نالو ڇا اٿئي؟ زينب عباسي. زينب عباسي. زينب عباسي. وري ٻڌاء. زينب علي پتي. زينل پتي ڀٽي اوڙي واه واه ابا هي مان کڻائين ٿو ٺيڪ آ ابا ڪو مسئلو ته ڪونهي؟ نه. اوڪي وا اوڪي اوڪي وا. دوست ٽڪ ٽاڪ ٿا ٺاهن اڄ باقاعده ائين صفا غصي ۾ آهن. واه واه سائين واه واه ڏسون ٿا هنن جو غصو ٿا. دوستو هن سين ۾ اعجاز ٻرڙي کي هلڪي ائين چماٽ هڻي مطلب ڪوڙي ڊمي هڻي پر اسلم ڀٽو هڪ نه پر ٽي هن کنيون سچيون هيون جنهن تي اسلم وري ٻانهون ٻڌي هن کي سوري به ڪئي ۽ اعجاز معاف ڪري ڇڏيو جڏهن سين ڏٺوسين ته زبردست لڳو سين پئي پر وري به اسلم وري اگين اعجاز ٻرڙي کي سوري ڪئي ۽ سڀ پو هيپي ٿي ويا في الحال پريشاني ٿي وئي هئي. ڇا ٿيو؟ ها؟ پئسا ڏي. ڇا ڏي؟ پئسا؟ پئسا ته تون مون کي ڏنا نه. هاڻي وري وٺڻ آيو آهين. اڙي سست ائين آ. نه بابا ائين نه ڪر نه ڏس جيڪي تون ڏنا اهي ته ڏنئي نه. هاڻي هل هل تون مالڪن وٽ هل هل مالڪن ڏي هل ڏسان. هي ڪهڙو ڀٽي آ هي ٻروچ ڀٽي ته نٿو لڳي مونکي پئسا هي وٺڻ آيو آ مونکي هي وٺڻ ڇو ٿو. تون ٿو چئين نه. ڪنهن چئي ڪنهن چئي. هي. مان نه چيومانس پاڻ. چئي ٿو مان نه چيومانء. پئسا بابا نه ملندئي پئسا ڀائي. لانگ سٺو ٿو اچي. لانگ سٺو ٿو اچي. اڙي چانڊيا وار بار ٺھرايا آھين يا ڏاڙھي واڙي ٺھرايا وار لسو ٿي ويو آ صفا. ڪنهن کان ٺھرائي منگي کان پئسا ته نه ورتائين نه. پئسا 200 روپيا ورتائين چئي اڃا 50 روپيا ڏي اڃا. 200 ورتا اٿئي اڃا 50 ڏي. 50 ڏي. اڇا ٺيڪ آ. ها با ڇا ٿو چئين. ڏي با. ڇا ڏي؟ ڳالهاء. ڏي با. پئسا واپس کپنئي؟ هڪڙي شرط تي ڏيندومانء. ڪن پڪڙ پنهنجا ٻئي. توبهان ڪر توبهان. چو آئنده ائين نه ڪندم. توبهان ڪئي چو مان توبهان ڪئي مان توبهان ڪئي. سوري ڪر. سوري. چو الله سائين معاف ڪر. تيز تيز چو. الله سائين معاف ڪر. معاف ڪر. اوهان ڏٺئي ڀٽي ڏٺئي يار. دوستو هن ننڍڙي مونکي 500 روپيا ڏنا آهن مان واپس ڏيانس ٿو وري واپس ڏيڻ لاء تيار آهيانس نه ته وري مامو ماريندس هل ٺيڪ آهي هي شرٽ لاء ته 500 روپيا پايان ڏيانء ٿو هل لاء. لايان. لاء شرٽ جلدي لاء پئسا ڏيانس پنهنجا وا ڇا ياد ڪندين جلدي ڪر نه دير نه ڪر نه وڊيو ٿي هلي ابا ڏيانء ٿو واپس پئسا پنهنجا کڻ لاء وٺ جلدي ڪر مٿي ڪر مٿي ڪر. مٿي ڪر نه ڀائي ائين ڪيئن لاهيندين جلدي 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 مان به هليو وڃان ٿو هاڻي مان گهر ٿو وڃان. وٺ وٺ وا پئسا اچي جلدي ڪر جلدي ڪر ابا پايا 500 روپيا ڪٽ 500 روپيا ٻيا ڏي پئسا وٺي ڇڏيا مان هاڻي لاء پئسا ڏنا لاء جلدي نه ته وري مان کڻندومانس جلدي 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 1 هو ڏنامانس نه ڀاء 1 2 3. جلدي جلدي. ابا اهو ئي سمجهه لهي وئي ابا سمجهه لهي سمجهه لهي وئي را بس ابو ابو ڪير ڏسندس؟ پپا نارو. اڙي. ان به ڏٺي آئين. تو منهنجي مامي به توبه ڪئي. مامي توبه ڪئي. ابا تون توبه ڪري ڇڏي وا ڏٺئي. ڀائيجان هي اعجاز ٻرڙي پراڻي دوست کي سمجهه. ابا هي ان لاء وڊيو ۾ نٿا اچن وري گرو انهن تي ڏنڊ هڻندو. ڪلهه هي دوست اسان جو نويد جيڪو آ گنجو نظر ٿو اچيو ڪلهه ماني تي شارٽ ٿي ويو الائي. شارٽ ڪيو ويو باقي هاڻي مان شارٽ پاڻ ته نه ٿيو آهيان. شارٽ ڪنهن ڪيو توهان کي؟ بس هاڻي اهو سمجهڻ وارا. هل هڪڙو دفعو هوڏي لڪ ڏيو. يار وڏو استاد آهين. اعجاز ٻرڙي ڏي اشارو. 30 سال کا تجربه هي همارا اور هماري راجنيتي کا اور هم ني اچھي اچھون ڪي گٺليان ڦينڪ the هين. اگر تيرا تجربه 30 سال کا هي تو پڇلي ايڪ سال سي تيري سي لڙتي لڙتي ميرا تجربه ڀي 31 سال کا هو گيا هي. دوستو هينئر اسين وري وڃڻ وارا آهيون عوامي مرڪز عوامي مرڪز ۾ مينسا جو وري چون ٿا ته ڪارڊ ٿو ٺهي اسمارٽ ڪارڊ سو مان ايمان ۽ ساحل جو ننڍن ٻنهي جو وڏن جو ٺاهي ڇڏيو آهي باقي هاڻي رهي آهي مينسا اڄ ان کي به وٺي ٿو وڃان ۽ ان جو ڪارڊ ٺهرايان ٿو اي چچو اڄ وڏو مست لڳو پيو آهي هن کي نٿو وٺي وڃان مان چيو ٿي مانس توکي نه وٺي ويندس بس اهو چيو ٿي مانس بس پريشان ٿي ويو آهي چو ته مون کي وٺي هل مان توکي نه وٺي هلندم، نه وٺي هلندم. ڪجهه به ڪر نه وٺي هلندومانء. ته دوستو هلون ٿا ڏسون عوامي مرڪز ۾ ڇا ٿو ٿئي اهو به توهان سان مان شيئر ڪندس. هي سامهون توهان ڏسو ٿا ايمان ويٺو آ ۽ ايمان صبح جو اڃا هاڻي ناشتو ڪري ويٺو آ. ابا ائين نه؟ ناشتو ڪري ويٺو آ پر هن کي تنگ نه ڪر تنگ نه ڪر تنگ نه ڪر تنگ نه ڪر. تنگ ڪندينس وري پوء چڪ هڻندئي پر چڪ تي هري ويو نه ته پوء هن کي عادت ٿي ويندي چڪ جي. ها هن کي ائين پيار سان ڪندين نه ته پوء صحيح رهندو. ٿورو مٿي ڪريس. هاڻي هاڻي ڳالهائيس. منسا ڏس نه ڊڄندي آهي. منسا ڪيئن ٿي ڏس ڳالهائيس. منسا ڳالهائيس بابا. ڏس هو ڏس. ۽ منسا پڪڙيندي ڪيئن اٿس ڏسجانء. هو ڏس. ڏس. منسا توکي چڪ نه هڻندو آ؟ نه. چنبت هٿ لاء ڏيکار. اڙي ها يار ارسو دوستو ارسو منسا کي چڪ نه هڻندو آ ۽ منسا سان هري ويو آ صفا ۽ هي ننڍڙو تان ڏٺو صفا هاڻي هن جو مٿي تي تاج به اچي ويو آ ڏسو ٿا تاج. منسا وري هن کي ٿورو مٿي تي کڻندي آ ته وري پوء ننڊ پئجي ويندو آ. منسا هي ننڊ ڪيئن ڪندو آ؟ ائين. ائين ڪندو آ ڪيئن ڪيئن؟ ائين گچو گچو ڪندي آس. گچو گچو ڪندي آس. ائين سمهي پوندو آ منهنجي ٻانهن تي. ننڊ ڪندو آ؟ اري واهه يار. اڇا هي ساحل ڏي نه ويندو آ. ساحل تو ڏي ايندو آ؟ ڇو اچ کڻي ڏسي ڏسان تو ڏي اچي ٿو. ساحل ڏي نٿو اچي مون کي لڳي ٿو. مان شروع گهر وڃان سان ڪيو نه. ائين نه ڪريس ڏسان مٿي ڪر. چوم ۾ هٿ لايس. چڪ پائيندو. ڊڄندا نٿو نه؟ نه نه پر توکان ڏس ڀڄي ٿو معنيٰ ٻئي ڏي منٽ هلي ٿو وڃي. مان هتي هن سان هو ئي ناهي ٿيو نه. فري ناهي تون هن سان. هيس ايمان ڏي هليو ويندو پر وڌيڪ جيڪو آهي منسا ڏي ويندو آهي. آهي ڄڻ منسا جو ڏسو نه. منسا ڪيئن سمهي ڪيئن پوندو آهي ننڊ ڪيئن ڪرائيندي آهيس هن کي؟ هيئن. چڙي ٿو چڙي ٿو. ها؟ چڙي ٿو. ڪاڏي ٿو چڙي؟ اڄ هن کي ڪجهه کارايو اٿئي؟ بسڪٽ کارايو اٿمانس. بسڪٽ کارايو اٿسين؟ اڇا. جي. هن جو نالو ڇا آهي؟ چچو. نالو ڪنهن رکيس؟ مان. ها چچو ڏسان مون ڏي اچي ٿو. هليا چچو. چچو دوستو هي ڏسو چچو مون وٽ ايندو آهي وڌيڪ خوش هوندو آهي ڇو جو هي وري سمجهي ٿو مان هن پيء آهيان مٿي چڙهي ايندو آهي. هي ڏسو هي ڏسو هي ڏسو الاهي اڄ خوش آ چچو الاهي خوش آ. چچو ڪاڏي وڃي ٿو؟ او چچو ڪاڏي وڃي ٿو؟ هليا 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 مٿي اچ مٿي اچ. دوستو اسان هن کي اونئي پاليو آ جيئن سنڌي طوطن کي پاليندا آهن نه اسان هن کي سنڌي طوطن وانگي پاليو آ معنيٰ هي اسان وٽ جيئن ساوا طوطا هوندا آهن پاڪستاني اونئي ٿي ويو آ معنيٰ حرڪتون سڀ اهي ئي اٿس جيئن گهر ۾ ايندا آهيون ته وري رڙيون ڪرڻ شروع ٿي ويندو آ. ته مون کي ڪجهه کارايو ۽ هن جو دوست توهان کي مان ڏيکاريان هن جو دوست ڪير آ. دوستو هن جو دوست ڏسيانو ٿو هي هن جو دوست آ ان جي مٿان چڙهي ويندو بس ڇڏيندس ته ان جي مٿان چڙهي ويهي رهندو. ۽ وري هن سان کيڏندو، ڀالو سان وري وڙهندو آ، هن سان کيڏي ٿو، ڏسو هن سان هتي رکيم، هن سان ڏسو هن سان کيڏندو، هن سان کيڏي ٿو ۽ وري ڀالو سان وري وڙهندو آ. بھرحال هي ڏاڍو سٺي وندر آ، گهر ۾ معنيٰ آهي ته معنيٰ گهر ۾ بوريت نه آهي، معنيٰ رڙيون ڪندو ٿو رهي، ٻوليندو ٿو رهي، اڇا ٻاهر مان کڻي وڃانس نه پوء ٻاهر ڪيڏي به نه ويندو آ، پوء بس معنيٰ مون وٽ ئي بيٺو هوندو. هي ائين ڇو ٿو ڪري توهان کي خبر آ؟ هڪ ته هن اس ڏٺي آ خوش ٿو ٿئي، ٻيو وري ڪبوتر مٿان ڪانء اڏندا آهن نه انهن کان ٿورو ٽرندو آ، ائين ڪندو آ. هي ڏسو ائين ڇو ٿو ڪرين، ائين ڇو ٿو ڪرين. دوستو رات جو ڪجهه اکين ۾ ٿوري ائين جلن پئي ٿئي، وري مان سرمو پاتو آ، هي ڏسو توهان سرمو پاتو آ، هاڻي سرمو لهي ڪونه ٿو، هاڻي ڦاسي ويو آهيان، سرمو وڃي ڪيئن اکين مان، ڏاڍو منهن ڌوتو آ، الاهي معنيٰ پاڻي هنيو آ، پر سرمو ختم نٿو ٿئي في الحال پر مزو اچي ويو آهي سرمي سان معنيٰ اکيون ڄڻ فريش ٿي ويون منهنجون. دوستو هينئر اسان گاڏي ۾ ويٺا آهيون ۽ گاڏي اسٽارٽ ڪئي آ منسا مون سان گڏ ويٺي آ منسا هلو هل هل بابا هل بابا هل ڪيئن ته بس هلون ٿا. ته گائز اسان وڃون ٿا مامي مرڪز ۽ پپا هلائي ٿو گاڏي او يا منسا به ويٺي آ ها منسا وڃي ٿي تنهنجو اڄ ڪارڊ ٿيڻ وارو آ. منسا اڄ خوش آ منسا جو فوٽو نڪرندو. دوستو منسا جو اڄ به فوٽو نه نڪتو منسا ناراض آ. عوامي مرڪز آيا آهيون عوامي مرڪز وارا چون ٿا ته پهريون توهان هن جو برٿ سرٽيفڪيٽ ٺارايو يونين ڪائونسل مان هاڻي ڇا ڪيون واهه شاپنگ شاپنگ اڇا فوٽو نه نڪتو نه نه توهان شاپنگ هل منسا وڏي تياري ڪئي فوٽو جي لاء منسا فوٽو ته نه نڪتو پر منسا امبريلا ورتي آ ڇا ورتي اٿئي امبريلا اسان آيا آهيون امتياز تي جيڪو گلشن ۾ آ ۽ هي هن مهل بند آ ڇو جو جمعي جي نماز تي تقريبن اڍائي بجي کلندو آ بس کلڻ وارو آ ٻه ٽي منٽ بچا آهن ۽ هي ايمان کي لڳي ٿو اڄ روزو لڳي ويو آ منسا ڇتري وٺي ويٺي آهي ڏسو منسا وڏي خوش آ ابا خوش آ نه جي ها ڀلا اتي توکي اس ٿي لڳي آ گاڏي ۾ به جي اڇا. دوستو منسا کي اهي ڀالو جيڪي آهن تمام گهڻا پسند ايندا آهن ۽ هميشه هتان ڪجهه نه ڪجهه وٺندي آهي. اسان شاپنگ ڪري ڇڏي آ ۽ منسا وڏي شاپر ڀري آ وا الائي ڇا ڇا وتا اٿئي شاپنگ ڪري ڇڏي هلون گهر جي اوڪي وا هلون ٿا گهر. دوستو جيڪڏهن اسان جي وڊيو توهان کي پسند آئي ته لائيڪ ڪجو شيئر ڪجو سبسڪرائب ته ضرور ڪجو تيستائين ڪيون ٿا الله حافظ. اوهان اوڪي الله حافظ. الله حافظ.